مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہمک 15 روچ ءَ پد من ءَ واب نئیت کہ چو مہ بیت پیٹرول ءِ نہاد پدا گیش مہ بنت۔ ہمک 15 روچ ءَ پد تیل ءِ نہادانی تہا بدلی کئیت۔ یک مردمے شپ ءُ روچ ادارہانی سرا بہتام جنت، چوشیں فراڈ ءُ دروگ بند ہچ بر پیدا نہ بیت۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ مئے ایٹمی سلاہ محفوظ ءُ درستیں میان استمانی قانون ءِ دریچہ آں۔ امریکہ ءِ صدر ءِ بیان ءَ مارا ہجکہ کتگ، مارا امیت ایں کہ اے بیان ءَ پد پاکستان ءُ امریکہ ءِ سیادی اثرمند نہ بنت۔ امریکہ ءَ ہوار درستیں ملکاں گوں مثبت گپ ءُ تران ءَ دیما برگ لوٹیں۔ اگاں یک ملکے ءَ ایٹمی سلاہانی بابت ءَ جست کنگ بیت، گڑا آ ہندوستان انت۔ بیرک گولڈ کمپنی ءِ سی ای او مسٹر مارک بیرسٹو ءَ گوں بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گند ءُ نند۔ بیرک گولڈ کمپنی ءِ سی ای او ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبے ءَ بلوچستان ءِ سرکار ءِ ہواری ءَ کار کنگ لوٹیں۔ مئے ٹیم بازیں دمگانی دیمروی ءُ فزیبلٹی اسٹڈی ءِ سرا کار کنگ ءَ انت۔ ہار آماچانی ہم ما کمک ءَ کنگ ءَ ایں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ما ریکوڈک ءِ جیڑہ ءَ گوں گپ ءُ تران گیش ءُ گیوار کتگ۔ چرے کولبند ءَ مہلوک ءِ واستہ روزگار پچ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ لین ءِ نہاداں 4 کلدار ءَ گیش کمی کنگ ءُ مزن وزیر ءِ نیمگ ءَ مہلوک ءَ مزنیں ریلیفے دیگ بوتگ۔ اکتوبر ءِ بل ءَ لین ءِ نہاد ءَ کمی کنگ بوتگ، اے کمی فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کنگ بوتگ۔ نصیر آباد ءَ پی ڈی ایم ءِ نیمگ ءَ ہار آماچانی بحالی ءِ واستہ 2 ماہ گوزگ ءَ پد ہم چشیں گامگیج نہ زرتگ کہ چریشی ءَ چہ اثرمندانی جوانیں وڑے ءَ بحالی بہ بیت۔ اثرمندانی گوشگ ایں کہ اگاں لہتیں روچانی تہا مئے لوگ جوڑ کنگ نہ بوتاں، سارتی ءِ بندات بوہگ ءَ گوں مئے مشکل ءُ جنجال گیش بنت۔ دومی نیمگ ءَ انتظامیہ ءِ گوشگ ایں کہ زمستان ءِ بندات بوہگ ءَ پیسر اثرمندانی لوگانی بندگ ءِ واستہ سروے بندات کنگ بوتگ۔ ہار ءَ پد کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ وانگ ءُ زانگ ءِ نظام اثرمند، بازیں اسکول انگت ءَ تباہی ءِ ندارگ پیش۔ تیوگیں بلوچستان ءَ کساس 6 درسد سرجمیں اسکول تباہ۔ کلات ءِ شہر گریچانی دمگ فیروز آباد ءِ گورنمنٹ بوائز ءُ گرلز پرائمری اسکول محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءِ سبب ءَ آسراتی ءَ چہ زبہر۔ اسکول ءِ درستیں کلاسانی اسکول یکیں کوٹی ءِ تہا نشتگ ءُ وانگ ءَ لاچار۔ اسکول ءَ لین، آپ ءُ ایدگہ ہچ وڑیں آسراتی نیست۔ سانگڑ ءَ ہوار سندھ ءِ دمگ ءَ تھیلہ ءِ سرکی ءَ چہ جوڑ کتگیں لوگاں لانڈی گوشگ بیت۔ اے سندھ ءِ دود ربیدگ ءِ ہم بہرے۔ سانگڑ ءَ لانڈی ءِ لوگ جوڑ کنوکیں کاریگر باز آں کہ اے رنگیں لوگ ءِ جوڑ کنگ ءَ باز بلد آں۔ اورماڑہ ءَ نیوی کارندہانی نیمگ ءَ دریا ورد ءِ سرا لٹ ءُ کٹ۔ دریا ورد ءِ سرا لٹ ءُ کٹ ءَ پد دریا ورداں زہرشانی درشان کتگ۔ اے درگت ءَ حق دو تحریک ءِ مولانا ہدایت الرحمان ہم اورماڑہ ءَ سر بوتگ۔ آئی ءَ گوں دریا ورداں یکجہتی درشان کتگ۔ تہی کارانی وزارت ءَ سپریم کورٹ عمران خان ءِ ہلاف ءَ توہین عدالت ءِ درخواست ءِ زوت گوشدارگ ءِ دزبندی کتگ۔ تہی کارانی وزارت ءِ نیمگ ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں عمران خان ءِ ہلاف ءَ درخواست ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ عمران خان ءَ اسلام آباد ءَ پر ایمنیں جلسہ ءِ اجازت داتگ، بلے یک رندے پد اسلام آباد ءِ سرا ارش ءِ تیاری ءَ کنگ ءَ انت۔ پی ٹی I ءِ راہشون سینیٹر اعظم سواتی دگہ یک روچے ءِ جسمانی ریمانڈ ءِ سرا ایف آئی اے ءِ دست ءَ دیگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ اعظم سواتی ءِ جسمانی ریمانڈ ءِ سرجم بوگ ءِ سرا آ جوڈیشل مجسٹریٹ محمد بشیر ءِ آمید گس ءَ پیش بوتگ۔ ملک ءَ گران نہادی ہفتہ وار شرح 28.44 درسد بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا یک ہفتگے نیام ءَ 18 وردنی چیزانی نہاد ءَ گیشی بوتگ۔ 17 وردنی چیزانی نہاد کم بوتگ ءُ 16 وردنی چیزانی نہاد وتی جاہ ءَ برقرار انت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون محمد نواز شریف ءَ گوشتگ کہ پاکستان یک ذمہ داریں ایٹمی ملکے، مئے ایٹمی پروگرام کسی ءِ واستہ ہترہ نہ اِنت۔ درستیں وتواک ءُ آزادیں ریاست ءُ دمگ ءِ سلامتی ءِ تحفظ ءِ حق محفوظ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ جو بائیڈن ءِ بیان امپورٹڈ سرکار ءِ بے سوبیں خارجہ پالیسی اِنت۔ مزن وزیر جوڑ بوہگ ءَ پد من شری ءَ زاناں مئے گورا درست ءَ گیش محفوظ جوہری کمانڈ اینڈ کنٹرول سسٹم موجود اِنت۔ پاکستان امریکہ ءِ وڑ ءَ ہچ جنگ ءَ ہوار نہ بوتگ، نہ کہ پاکستان ءَ دگہ ملکے ءِ سر ءَ ارش کتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ کسانیں بریک ڈاؤنے نہ بوتگ، کراچی ءَ بگر داں فیصل آباد ءَ سرجمیں لین بند بوتگ اَنت۔ ہچ جاہ ءَ ٹرانسمیشن ءِ ہرابی ءِ سبب ءَ شٹ ڈاؤن نہ بوتگ۔ ہر اثرمندیں دمگ انگت ءَ لین ءِ سسٹم ءِ سبب ءَ ہمگرنچ اَنت۔ پیسرگیں مزن وزیر نواز شریف ءَ گوں پیسرگیں صدر آصف علی زرداری ءَ ٹیلی فونک رابطہ۔ نواز شریف ءَ آصف زرداری ءِ اسپتال ءَ چہ لوگ ءَ روگ ءِ واستہ نیکیں واہش پدر کتگ۔ نواز شریف ءَ آصف زرداری ءِ زوت جان سلامتی ءِ واستہ دعا کتگ۔ نواز شریف ءُ آصف زرداری ءِ نیام ءَ ملک ءِ معاشی جاورانی سرا ہم گپ ءُ تران کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءَ گوشتگ کہ زانگ نہ بیت کہ جو بائیڈن ءَ پاکستان ءِ بابت ءَ اے غیر ضروری بیان پرچا داتگ۔ پاکستان ءِ جوہری سلاہ محفوظ اَنت۔ پاکستان ءِ ایٹمی پروگرام ءِ سیکیورٹی ءُ کنٹرولز مدام مہر ءُ محکم بوتگ۔ ممنوعہ فنڈنگ کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ لارجر بینچ ءَ اکبر ایس بابر ءِ فریق جوڑ کنگ ءِ درخواست منظور کتگ۔ آمید گس ءَ پی ٹی I ءِ اکبر ایس بابر ءِ فریق جوڑ نہ کنگ ءِ دزبندی رد کتگ۔ جسٹس عامر فاروق، جسٹس میاں گل حسن اورنگزیب، جسٹس بابر ستار ءَ فیصلہ ءَ گوشتگ کہ اکبر ایس بابر ممنوعہ فنڈنگ کیس ءِ درستیں پروسیڈنگ ءِ بہر بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ پیسرگیں چیف جسٹس محمد نور مسکانزئی ءِ نماز جنازہ خاران ءِ شہید نواب اکبر بگٹی اسٹیڈیم ءَ وانینگ بوتگ۔ آ وتی بنکی ہند مسکان قلات ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ محمد نور مسکانزئی دوشی ءِ عشاء ءِ نماز ءَ پد لوگ ءَ روگ ءِ نیام ءَ تیرگواری کنگ ءُ شہید کنگ بوتگ۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ پاکستان دنیا ءِ ہترناکیں ایٹمی ملک ءَ چہ یکے۔ پاکستان ءِ جوہری سلاہاں ہچ ضابطگی ءُ ہم آہنگی نیست۔ چینی صدر بزانت آئی ءَ چے لوٹیت، روس ءَ چے بوہگ ءَ اِنت، دنیا ءِ ہترناکیں جوہری ملک پاکستان ءَ چے بوہگ ءَ اِنت، امریکہ درست چون چارگی ءُ ہینڈل کنگی اِنت، اے باز ارزشت داریت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈیفالٹ بوہگ ءِ ہچ ہترہ نیست۔ ہار ءِ سبب ءَ ملک ءَ مزنیں کساسے ءَ کشار تباہ بوتگ۔ دیمے سال ءَ مارا گندیم درآمد کنگ کپیت۔ ہار ءِ سبب ءَ 32 ارب ڈالر ءِ تاوان بوتگ۔ ہار ءَ پد دری مالیاتی ادارہاں پاکستان کمک کتگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ 4 درسد کمی ریکارڈ کنگ بوتگ۔ امریکہ ءِ خام تیل 4 درسد کم بوہگ ءَ پد یک بیرلے 86 ڈالر ءِ سطح ءِ سرا اتکگ۔ برطانوی کروڈ آئل ہم 3 درسد سستا بوہگ ءَ 92 ڈالر ءِ سرا یک بیرلے اتکگ۔ میان استمانی منڈی ءَ قدرتی گیس ءَ ہم 4 درسد ءَ گیشیں کمی بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ نیشنل سیکیورٹی ءِ جاورانی سرا دیوانے بوتگ۔ دیوان ءَ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ انٹیلی جنس ادارہانی سروکاں بہر زرتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ ملک ءَ ناشرکاری ءَ ہواریں مردمانی ہلاف ءَ ترندیں ایکشن زورگ بیت۔ دیوان ءَ سوات ءِ جاورال ءُ بندش جتگیں گل تحریک طالبان ءَ گوں گپ ءُ تران ءِ بابت ءَ تفصیلی گپ بوتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ پارٹی پالیسی ءِ ہلاف ءَ ووٹ ءِ شمار کنگ جمہوری نظام ءِ واستہ ہترہ اِنت۔ سپریم کورٹ ءَ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ بابت ءَ نبشتہی فیصلے ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسکانی پارٹی ءِ کڈنی ءِ ہلاف ءَ ووٹ دیگ پارلیمانی ءُ جمہوری نظام ءِ واستہ جوان نہ اِنت۔ اگاں پارٹی ءِ دلگرانی باسک دارگ نہ بوتاں، سیاسی گلانی نیمگ ءَ ہمسنگیں مقابلہ بوت نہ کنت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ صوبائی سرکارانی ہلاف ءَ کار بوہگ ءَ انت، انچو کہ بنجاہی سرکار عدم اعتماد ءِ وسیلہ ءَ برطرف کنگ بوتگ، ہمے وڑ ءَ پی ٹی I ءِ صوبائی سرکارانی ہلاف ءَ کار بوہگ ءَ انت۔ ما آمید گس ءِ دیما سرخرو بوتگیں، گوستگیں 5 سال ءَ ما ثابت کتگ کہ آمید گس ءِ شرف ءَ کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ من کلوہ دیگ ءَ آں کہ یک شنبے ءِ روچ ءَ ضمنی گچین کاری بوہگ ءَ نہ انت، ریفرنڈم بوہگ ءَ انت۔ ایم کیو ایم بگوشیت، آ زرداری ءَ گوں اتحاد ءَ پد دلجم انت۔ زرداری ءَ کراچی جیڑہ گیش ءُ گیوار کتگ انت۔